تاک ننکو یا داکان علاوہ رمضان شریف ءِ، رمضان شریف آن علاوہ ہم بندغ نفل ادا کیکک۔ لیکن نفل کہ ارے مطلب ہندنو عبادت اسے بندغ دادے پورا سال ادا کننگ کیکک۔ اور داکان علاوہ رمضان شریف ٹی مخلوق کہ ارے خاص کر ننا مسلمان نفل آتا کنڈا تینے زیادہ بٹرہ۔ صحیح۔ دا وجہ سے آن کہ نفل ئنا فضیلت ہم داڑے اسہ فرض ئسے آ کہ ارے کائک سر مریکک۔ صحیح، سبحان اللہ۔ اور نی ہندا پاریس کہ مطلب بندغ اگر دا تاک انگا ننک بننگ ٹی آخری، خاص کر داتے ٹی ننا مسلمان زیادہ عبادت کیرہ۔ سبحان اللہ۔ اور کروئی مریک۔ تو داتے ٹی بندغ نفل آتا کنڈا بٹے تینے کہ آیا اونا لخٹی مست ئنا تے قضائی اریر اوتے ادا کیک۔ تو کتاب آتے ٹی ہندا بریک، ہرا بندغ ئسے نا اگر ذمہ ٹی اونا گڑاس فرض ہندنو قضا مروکو اریرک، تو گڑا انت کہ نفل آن بہتر ءِ ہمے قضائی تینا ادا کیک۔ سبحان اللہ۔ انت وجہ سے آن داسہ اونا لخٹی اونا قضائی تیان ارے اکر او نفل ادا کرسا ہننگ ٹی حالانکہ قضائیک سلوکو، تو دا نفل آک تے اونا کہ ارے ادا مننگ افس۔ اور بلکہ ہندادے کہ او قضائی تینا ادا کرسا کائے، ارا رکعت ادا کے، چار رکعت ادا کے۔ داسہ اسہ ہیت اسے مثال کے طور پر کس اس ہنداخس ادا کرے نفل، کہ اونا ذہن ٹی یا کہ ارے مطلب اللہ تعالیٰ نا کنڈان اونا قضائی کم مسرہ، قضائیک دا ختم مسنو، او داسکان قضائی خواننگ ٹی ءِ۔ تو دادے کہ بندغ ہرا قضائی خوانک، اگر قضائیک تے اونا ختم مسوسو، داسہ دا قضائیک اوڑکہ خود بخود تینے آن تینا نفل جوڑ مرسا کارہ۔ سبحان اللہ۔ تو بہتر ہندادے بندغ کہ دا تو ٹی اور داکان علاوہ ہرا ٹائم نفل خوانک، نفل آتا جاگہ غا تینا قضائی تے ادا کرسا کائے، قضائیک ادا مرہ، اگر قضائیک تے ادا اسر تو نفل دا جوڑ مرہ کہ تے تینے آن تینا۔ بھاز گچین، علامہ شیر احمد محمد حسنی صاحب، بھاز گچینی ٹی یقینی طور اٹ کہ دانا نم وضاحت ءِ کریر، لیکن نن کوشست کرین نن پین زیات آن زیات ہیت گپ کرسا کان، لیکن اللہ چاہے سما تتو کہ وخت و پاس امر ایسر مس۔ بالکل۔ علامہ شیر احمد محمد حسنی صاحب، نما منت وار کہ نم بسورے پروگرام ءِ زیبدار کریرے، رب تعالیٰ سلامت کے نمے۔ جزاک اللہ۔ مفتی عبدالحمید امجدی صاحب، نما منت وار کہ نم بسورے پروگرام آتے زیبدار کریرے، رب تعالیٰ سلامت کے نمے۔ علامہ صاحب عبدالواحد صدیقی صاحب، نما منت وار کہ نم بسورے پروگرام ءِ زیبدار کریرے، رب تعالیٰ سلامت کے نمے۔ حافظ کلیم اللہ صاحب، نما منت وار کہ نم بسورے پروگرام ءِ زیبدار کریرے، رب تعالیٰ کرے نمے سلامت کے۔ شرفدارک دادے کہ دا تو کٹنگ نا تو ءِ، مشقت نا تو ءِ، رب تعالیٰ کرے دا تو ٹی کرے انعامات آتے ننکن کرے عطا کرسا کرینے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم مسجد شریف ٹی تولوک ءِ، منبر شریف نا کنڈا ہنسا کننگ ٹی ءِ۔ اولیکو منبر نا کرے سیڑھی آ قدم ءِ تخک پائک آمین، ارٹمیکو سیڑھی آ قدم ءِ تخک پائک آمین۔ ہندن مسٹمیکو سیڑھی آ قدم تخک آمین۔ صحابہ کرام آک ہرار کہ نبی جان کہ ارے آمین پاننگ ٹی ءِ، نماز آن پد نبی پاک صلی اللہ علیہ وسلم نا شان ٹی توسر، اونا حضور ٹی توسر، اونا سوال کریر کہ اے اللہ نا نبی، نی اینو قدم تخسا کریس، آمین پارسا کریس، دا انت ماجرا اس اسکہ؟ نبی دو جہان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پارے تہ اے کنا امتی، ای ہرا ٹائم کہ منبر نا کنڈا ہناٹ تو جبریل امین کنا کنڈا بس، پائے اللہ نا نبی، اللہ پاک فرمائفنگے کہ ہلاک مرے ہمو بندغ کہ ہرانا مونا نبی کریم صلی اللہ علیہ وسلم نا پن ہلنگے، ولا اوڑا کرے درود راہی کپ۔ تو ای پاریٹ آمین۔ ہندن ہراتم کہ ارٹمیکو سیڑھی آ گام ءِ تخاٹک تو کنے آ بس پائے اللہ نا نبی، ہلاک مرے ہمو بندغ کہ ہرانا لمہ باوہ زندہ ءُ کہ اوفتا خدمت ءِ کپکک۔ اور ای پاریٹ آمین۔ ہندن کہ مسٹمیکو گام ای ہراتم تخاٹ تو جبریل امین پارے کہ اللہ نبی، ہلاک مرے ہمو بندغ ہرادے کرے روچہ نا گچین آ تو ملے اور او تینا مغفرت ءِ کپ۔ ہائے ہائے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم پائے آمین۔ تو شرفدار آک، دا اسہ بھاز بھلو تو اسے، کوشست ہندا مرے کہ دا است آتیٹی ہرا کہ بغض و عداوت آکو کینہ او داتے کشے۔ چار دے نا زندگی ءِ، ہر انسان کرے نفرت اٹ گدریفسا کننگ ٹی تا، ہمو بندغ آتے نن پٹن ہرا کہ زندہ استر اینو مش تا ڈیر اٹ کرے تمانو، بندغ آک ہم ہنار، لیکن دادے ہمو نفرت آک است آتیٹ سلیسر۔ کوشست ہندا مرے رب انا تعالیٰ نا خوشنودی کن انسان کہ ارے معاف کننگ اسہ بھاز بھلو گڑاسے۔ تو شرفدارک، زند ساتھ تس، بروکا پروگرام اسکان نن نم تون اوار مرون۔ کنے نثار احمد محمد شہی، کنا سنگت آتے کل ءِ اور پینل پروڈیوسر بلوچ خان جمالدینی ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہبان۔